ڪونج، مون سڄي زندگي امن جا خواب ڏٺا. ڇا اهي پورا ٿيندا؟ ڇا هن زهر زندگي ۾ ڪڏهن بدلاء ايندو؟ ڇا اسان ڪڏهن امن جي فضا ۾ ساهه کڻي سگهنداسين؟ ڇا ائين سڏڪي سڏڪي دم ڌڻي حوالي ڪبو؟ ميرا، هي صرف خواب ئي آهن، جيڪي حقيقت جو روپ ڪڏهن به ناهن ماڻيندا. سچ ٿي چون ڪونج، خواب ته خواب ئي هوندا آهن. انهن جو ڀلا حقيقت سان ڪهڙو واسطو؟ ميرا، تو جيان هاڻي مون کي به موت جو ئي انتظار آهي. پر مون کي موت کان پهريان ان جو انتظار آهي ته مان پنهنجي اکين سان ڏسان ته اسان جي قوم جهالت جي ننڊ مان بيدار ٿي آهي. اسان جي قوم جا ماڻهو پنهنجي حقن جي لاء روڊن رستن تي نڪتا آهن. سڄو ملڪ جام ٿي ويو آهي. سمورا روڊ رستا ماڻهن جي ڀيڙ سان ڀريل آهي. هر هر زبان تي هڪ ئي آواز هجي، هڪ ئي نعرو هجي ته ظالم نه کپن، نه کپن، نه کپن. هر هٿ ۾ امن جو علم ڏسان. ۽ مان هن علم جي ڇانو ۾ آزادي جا نعرا هڻندي مران. پوء ته مون کي قبر ۾ به سڪون اچي ويندو. اهو ته تون پنهنجي روح کي تڙپڻ جي لاء آزاد ڇڏي ڏي، ڇو جو هي تنهنجو خواب ڪڏهن به پورو نه ٿيندو. سچ ٿي چوين، خواب ته خواب ئي هوندا آهن. پوء اهي پورا ڪيئن ٿيندا؟ مان به چري آهيان. هن مورتا قوم ۾ اميد لڳائي ويٺي آهيان، جن جي غيرت ۽ ضمير کي ٽڪي ملهه خريد ڪيو ويو آهي. ڇا اهي امن جي پرچار جي لاء گهران ٻاهر ايندا؟ هي وقت ظالمن جو آهي. نه ڄاڻ ته اڃا گهڻا سال ۽ صديون هي ظالم هن ڌرتيء تي حڪومت ڪندا. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.